بىسمىللاھىررەھمانىررەھىم. ھۆرمەتلىك قېرىنداشلار، دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىز ئارقىلىق سىلەر بىلەن يەنە يۈز كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قارىم بىلەن شۇ ئوقۇش پۈتتۈرگەن كېيىنكى ھايات ھەققىدە سۆھبەت ئېلىپ بارماقچى. مۇھەممەد يۈسۈپ قارىم، سىلەر مۇشۇ ئوقۇش پۈتتۈرۈپ بولغاندىن كېيىن قىلغان خىزمەتلەر ھەققىدە قىسقىچە چۈشەندۈرۈپ ئۆتكەن بولسىلا. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا. ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن مېنىڭ شۇ قىلغان ئىشىم مۇئەللىملىك قىلىش بولدى ئەمدى ئاساسەن. شۇنىڭ بىلەن باشلاندى. قانچىنچى يىلى ئوقۇش پۈتتۈرگەن يىلىڭىز قايسى يىلى؟ 93-يىلى 6-ئاينىڭ 18-كۈنى بىز شۇ ئوقۇش پۈتتۈرۈش مۇراسىمىنى قىلدۇق قاھىرەدە. 23-چىسلا تۈركىيەگە قاراپ ماڭدۇق. شۇ ۋاقىتلاردا بىز تۈركىيەنىڭ مانا شالال شىركىتىنىڭ ئادەملىرى بىلەن، تۈركىيەدىكى شۇ جامائەتلەر بىلەن تونۇشقان. ئۇلار بىزنى تۈركىيەگە ئەكەلدى. تۈركىيەدە شۇ يىلى قالغان دوستلىرىم، ئاساسەن كۆپلىرى، ئوقۇش پۈتتۈرگەنلەرنىڭ كۆپلىرى ئازەربەيجان، قازاقىستان، ئۆزبېكىستان، ئاشۇ يەرلەرگە مۇئەللىملىككە تەيىنلىنىپ كەتتى. ئەمما مېنىڭ ئاشۇ ۋەتەنگە بېرىش، ۋەتەندە قېلىش بىر ئارزۇيۇم بولغانلىقى ئۈچۈن مەن ۋەتەنگە كەتتىم شۇ يىلى. 93-يىلى ۋەتەنگە كەتتىم. ۋەتەنگە بېرىپ تۇردۇم. قارىسام، ئۇ يەردە مۇنداق تۇرۇپ قالغىلى بولىدىغاندەك ئەمەس. ئەمدى ئۆيدىكىلەرمۇ سىرتتا تۇرسىڭىز ياكى بىلىم ئاشۇرسىڭىز سىرتتا، ياكى ئاشۇ سىرتقا چىقىپ كەتسىڭىز ياخشى بولىدۇ دېگەندەك نېمە بولدى. ئۇ ئارىدا مەن مۇھەممەد سالىھ داموللام بىلەنمۇ كۆرۈشتۈم ئۈرۈمچىدە. ئۇ كىشى بۇرۇن ھۆسنى مۇبارەكنىڭكى مېدالىنى ئالغىلى بارغان ۋاقتىدا بىز تونۇشقان. ئىسلام شۇ يەردە قېلىپ قالسىڭىز، مەشۇ يەردە ئېلىپ قالاي دېدى، قىزىق تۇردى. ئەمما ئۆيدىكىلەرگە ئانچە خوش ياقمىدى. ئىشقىلىپ، سىز سىرتتا تۇرسىڭىز، بىلىم ئاشۇرىسىز ھەم بىرازدىن شۇ ئەنسىرەيلىكتە. ئەنسىرىدى. ئەنسىرىگەندىن شۇنىڭ بىلەن تۇرۇپ باقتىم، تۇرۇپ بېقىپ، كېيىن ئاستا تۈركىيەگە چىقتىم. چىقىپ، تۈركىيەنىڭ شۇ ئىستانبۇلدىكى قىسىقلى دېگەن يەردە، ئۈسكۈداردا قۇرئان كۇرسىدا بىر 5-6 ئاي بالىلارغا، ئورتا ئاسىيادىن كەلگەن قىرغىز، قازاق، ئۆزبەك بالىلارغا قۇرئان ئۆگەتتىم-دە. بىزنىڭ تىلىمىز يېقىن بولغاندىكىن ئۇنى ئۆگەتكەن دەپ. بىر تەرەپتىن ئايدا ئۆگەتتىم، بىر تەرەپتىن پىتكە تۈركچە ئۆگەندىم ئەمدى. ئاشۇنداق قىلىپ شۇ ئارىلىقتا 95-يىل بولاپ قالدى شۇ ئارىلىقتا ۋەتەنگە بىر بېرىپ كەلدىم، يەنە بىر كەلدىم. شۇنىڭ بىلەن 95-يىل 2-ئاينىڭ 28-كۈنى قازاقىستانغا مېنى يولغا سالدى. قازاقىستاننىڭ ئەسلى ئالمۇتىدا تۇرىسىز دېگەن، ئالمۇتىغا بارساق، ئالمۇتىنىڭ 60 كىلومېتىر سىرتى ئىسىك دېگەن بىر يەركەن، ئىككى تاغنىڭ ئارىسى شۇنداق چىرايلىق، ياخشى يەركەن ئەمدى. ئاشۇ يەردە تۈركىيەدىن كەلگەن مۇئەللىملەر ئوقۇتقۇچىلىق قىلىۋېتىپتىكەن، قارىسام، دوستۇم ئابدۇلئەھەد ھاپىز مۇشۇ يەردە باركەن. شۇ يەرگە باردۇق. بېرىپ ئۇ يەردە مۇئەللىملىكنى باشلىۋەتتۇق. مۇئەللىملىكنى باشلاپ، ئەمدى بۇ يەردە ھەپتىدە بىر قېتىم ياكى 15 كۈندە بىر قېتىم ئەمدى ئالمۇتىغا شەھەرگە كىرىمىز-دە، شەھەرگە كىرىپ ئۇيغۇرلارنىڭ مەھەللىسى بارمىشكەن دەپ ئۇيغۇرلارنى ئىزدەپ بەزى دوستلارنى تاپتۇق. ئەمما ئۇيغۇرلارنىڭكى ئاشۇ يەردە مەخسۇس گېزىت، ژۇرناللار بارلىقىنى ئاڭلاپ، گېزىتخانىغا باردۇق. بارساق ئۇيغۇرلارنىڭكى جۇمھۇرىيەتلىك، يەنى دۆلەت تەرىپىدىن چىقىرىلىدىغان ئۇيغۇر ئاۋازى ۋە يېڭى ھايات دەپ ئىككى دانە گېزىت باركەن. ئۇ يېڭى ھايات دېگەن ئەسلى ئېتى كوممۇنىزم تۇغى ئىكەن، ئۇنى 70-يىلى چىقىرىپتىكەن. سوتسىيالىزمنى تەشۋىق قىلىدىغان گېزىتكەن ئەسلى. ئۇيغۇر ئاۋازى دېگەنمۇ شۇنداق ئىكەن بۇرۇن. 50 نەچچىنچى يىل چىقىرىپتىكەن ئۇنى. مۇستەقىل، قازاقىستان مۇستەقىل بولغاندىن كېيىن ئۇ كوممۇنىزم تۇغى دېگەننى ئۆزگەرتىپ، بىرىنى يېڭى ھايات، ئۇيغۇر ئاۋازى ئۆزىنىڭ ئىسمىدا شۇنداق قىپتۇ. شۇنىڭ بىلەن دۆلەت ئۆزى چىقىرتقان گېزىت ئەمدى ناھايىتى تىراژى كۆپ، جىق تارقىتىلغان گېزىت ئىكەن. ئۆزۈمنى تونۇشتۇرۇپ، ئايلاپ دېگەندىن كېيىن ئۇلار، سىز ئەمىسە مۇنداق دىنىي، ئىجتىمائىي مەسىلىلەر توغرىسىدا بىر نەرسە يازسىڭىز، بۇ يەردىكى خەلقنى شۇنداق بىر دىنىي بىلىمگە شۇنداق جىق چاڭقاپ كەتكەن ۋاقىت ئەمدى. بىر نەرسە بىلسىڭىز، يازسىڭىز دېگەندىن كېيىن ماڭا بىر قىزىقىش كىردى. شۇنىڭ بىلەن دەسلەپ قىلىپ ئاللاغا ئىمان كەلتۈرۈش، ئۇ ئەقىلنىڭ كامالىتى دېگەن بىر ماقالىنى يازدىم. شۇ چاغدا ئۇ گېزىتنىڭ ئىككى سەھىپىسىگە چىقىپتۇ. شۇنچە جىق بولاپ كېتىپتۇ. ئۇ سۆھبەت خاراكتېرلىكتى. ئۇ سورىدى مەن. ئاينداق قىلغاندىن كېيىن، شۇنىڭدىن كېيىن بۇ گېزىتمۇ ئۆزى شۆھرەت تېپىپ كەتتى. مەچىتلەرگە گېزىت ئەكىرىدىغان ئىش يوق. مەچىتلەر ئىشتىراك بولاپ، گېزىتنى مەچىتكە ئەكىرىپ، نېمە قىلغان بولاپ كەتتى. ئۇلار مېنى تېخىمۇ ھەر ھەپتە يېزىڭ دېگىلى تۇردى. يازدۇق. ئاينداق قىلىپ ھەر شەنبە كۈنلۈكتە چىقاتتى. ھەر شەنبە كۈنگە بىر ماقالە ئەۋەتەتتىم. ئاينداق قىلىپ مۇشۇ 2001-يىلى قازاقىستاندىن قايتىپ كەلگەنگىچىلىك ئەمدى ماقالە بېرىپ تۇردۇم. ماڭا ئۇ چاغدا ئۇنىڭدىن قەلەم ھەققى كېلەتتى. پوچتىدىن ئەۋەتەتتى، پوچتىدىن رەسمىي نېمە بىلەن كېلەتتى. قارىسام، ئۇ ۋاقىتتا بىر قازاقىستاننىڭ نېمىسىدىمۇ، تارىخىدا تۇنجى بىر ژۇرناللىق دىنىي ئەسەرنىڭ چىقىشى. تۇنجى بولاپتىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇلىغىمۇ بىر پۇرسەت كەلگەن. بىر يېڭىلىق ئەمدى. سىزگە تېخى چوڭ بىر پۇرسەت كېلىپ، ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن يېزىقچىلىقنى باشلاشقا. مەنمۇ ئاشۇنداق بىر مەيداننى ئىزدەۋاتقان تۇرغاندىكىن، ئەمدى ئالا ئاينداق تەلەپ قىلىۋاتقان ماڭا شۇنداق خوش ياقتى. ھەم ئۇنىڭ ئالدىدا ئانداق دىنىي بىر گېزىتتە دىنىي بىر نەرسە بېسىلىپ باقماپتىكەن ئەمدى. يەنى زاتەن ھەممىلەر شۇنداق ئەمدى. شۇنىڭ بىلەن ئاشۇنداق قىلىپ، ئۇلار مۇئەييەن قەلەم ھەققى. قەلەم ھەققى بەرسۇن، قەلەم ھەققى ئۇ چاغدا بىزنىڭكى ئېتىقادىمىزدا ئەمدى بىز ئاللا ئۈچۈن قىلىمىز. زاتەن ئەمدى فى سەبىلىللا ئاللا ئۈچۈن قىلغان ئۇلار بىلەن يا بۇنداق ئىتتىپاقلاشمىغان يا مۇنچە بىر نەرسە بېرىسىز دېمىسە يازىمەن دەيدىغان گەپ ئەقلىمىزگىمۇ كەلمەي، ئۇلىمۇ دېمىگەن، بىزمۇ دېمىگەن ئەمدى. شۇنداق بولغاندىن كېيىن، قەلەم ھەققىدە ئادەتتە بىر ماقالەمنى 20 دوللار، 30 دوللار ئاينداق باھالايتتى. ئۇ چاغدا بىر قوي 10 دوللار، بىر ئۆيلۈك، بىر ئايلىق ئۆينىڭ كىراسى 20 دوللار، 15 دوللار ئىدى. ئاينداق كېلەتتى، ئۇ چاغدا ئەمدى دەسلەپتە مەن بۇ ئاللا رازىلىقى ئۈچۈن قىلغان نەرسىگە قانداق ئالىمەن دەپ دەسلەپتە بۇنى ئالماي ئايالىمغا بېرىپ، قېينانامغا بېرىپ، ئاينداق قىلىپ، كېيىن ئاندىن كېيىن ئىشلەتتۇق ئەمدى ئۇنى، ھالال بولغاندىن كېيىن دەپ. ئاشۇنداق ئەمدى دەسلەپتە شۇنداق نېمە قىلغان. شۇنىڭ بىلەن سىزنىڭ ھاياتلىرىدا يېزىقچىلىقنى يېزىقچىلىق ئايەردىن باشلىدى. ئاشۇنداق قىلىپ ئۇ گېزىتتا ئىشقىلىپ ئاشۇنداق ھەر تۈرلۈك نېمىلەرنى، دىنىي ۋە ئىجتىمائىي ئاينداق نېمە قىلىپ يازدۇق. كېيىن ئۇ مېنىڭ ماقالىلەر توپلىمىنى ئۇلار ئۆزى بىر چىقىرىپ بېسىپ بەردى. ئاندىن كېيىن ئۇنى ئىستانبۇلدا بىر قېتىم باستۇق. ھەتتا سىزنىڭ سۈرەتلىرىنى قويۇپ، ئاينىدا چىققان گېزىتلەر باركەنغۇ، ئۇ گېزىتنى ھازىر ساقلاپ قويالىغان. بىرىنچى چىققان ماقالەم 96-يىلى، 96-يىلى 4-ماي كۈنى ئىكەن. شۇ چىققان ماقالىنىڭكى بىرىنچى گېزىتنىڭ ئاخىرقى سانغىچە ھەممىنى ساقلاپ قويالىغان ئۇ ھەممىسى بار. جەمئىيىتىمىز سىزدىن ناھايىتى خۇرسەن، ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئۈچۈن جىق خىزمەت قىلىپ كېلىۋاتىلا. ئەمدى ھازىرغىچىلىك سىز مۇشۇ كىتاب يېزىشنى قاچان باشلىغان؟ ھازىرغىچىلىك تەخمىنەن قانچىلىك كىتاب يازدىلا؟ بۇ ھەقتە بىر ئوچۇقلۇق بەرگەن بولسىلا. شۇ كىتاب يېزىش مەسىلىسىگە كەلسەك، مەن ئۆزۈم بىر كىتاب يازامەن دەپ، ئانداق بىر يازالامەن دەپ بىر، يەنى ئۆزۈمگە ئىشەنچ قىلىپمۇ كەتمەيتتىم. بۇنى مەن باي ھېلىقى 93-يىلى ۋەتەنگە بېرىپ، 95-يىلى ئوتتۇرىدا بىر نېمە قالدى يا، 94-يىلى ئەمدى باردىم ئۈمىدتە، قېلىپ قالامەن دېگەن نەرسىنى، ئاشۇ مىسىردا ئالغان كىتابلىرىم، ئوقۇغان كىتاب، ھەممە كىتابلىرىمنى بېيجىڭ ئارقىلىق يۆتكەپ ۋەتەنگە، مەن ئاشۇ تۇرۇپ قالغان ئادەم دەپ يەنە باردىم. بېرىپ، قارىسام يازلىق تەتىلدە ئۇكىلىرىمنىڭكى، تۇغقانلارنىڭ بالىلىرى ھەممىسىنىڭ تەتىل بولغان ۋاقتى ئىكەن. مەن مۇشۇلارغا بىر دىنىي بۇرچۇمنى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاللا تائالا «ۋە ئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن» دېگەن ئىكەن. ئەڭ بۇرۇن سېنىڭ ئەڭ يېقىنلىرىڭنى چاقىر دېگەن ئىكەن. ئەۋۋەل مەن ئۇكىلىرىمغا ئۆگىتىشتىن باشلاي دەپ، ئۇكىلىرىمغا ئاينى بىردىن دەپتەر تۇتقۇزۇپ، سوئال-جاۋابلىق قىلىپ، ئىسلام ئەقىدىسىنى، ئەقىدە مەسىلىلىرىدىن ئاينداق ئۆگەتتىم ئەمدى. دەپتەر، ئوبدان بىر يېرىم دەپتەردىن بىر نەرسىنى يېزىپ، بىر تەرەپتىن يادلاپ، ئاينداق ئوقۇپ تۇرۇۋاتاتتى. شۇنىڭ بىلەن ئۇ تەتىلمۇ تۈگەپ قالدى. تۈگەپ قالغاندىن كېيىن ئۇلار مەكتەپكە بارغىلى تۇردى. مەنمۇ قارىسام، ئۇ يەردە مېنىڭ ئىشىممۇ تۈگەپ قالدى. شۇنىڭ بىلەن قايتىپ چىقتىم. قايتىپ چىقىپ، تۈركىيەدە ئاشۇ ئۈسكۈداردا، ئىستانبۇلدا تۇرغان ۋاقتىمدا ھەر ئاخشىمى ئاينداق ماتېرىياللىرىمنى ئەكېلىۋېلىپ، ئاشۇنى تاماملىدىم-دە. مەن ئەمدى مۇشۇ دەپتەرنى، كەلگەن دەپتەرنى ئاخىرىغىچە تاماملاپ، قېرىنداشلىرىمغا ئەۋەتىپ بېرەي، ئۆزى دەپتەردىن ئوقۇپ ئۆگەنسۇن دەپ قىلسام، شۇ ئارىلىقتا بىزنىڭكى تۈركىيەدە تۇرغان پېشقەدەم بۇرۇن ئوقۇغانلار ۋە بەزى ئەھلى ئىلمىلەر، مەندىن چوڭلار كۆردى، كۆرۈپ، سىز ئۇ ئۇكىلىرىڭىزغىنا دەپ نېمە قىلماي، ۋەتەندىكىلەرنىڭ ھەممىسى سىزنىڭ ئۇكىڭىز. ئەگەر ئەمدى بۇنى بۇ ئوبدان يازسىڭىز، بەلكى بىز بېسىپ تارقىتىمىز بۇنى. پۈتۈن مۇسۇلمانلار پايدىلانسا ياخشى ئەمەسمۇ دېسەم، مەن ئانچىلا قانداق قىلالايمەن دېسە، سىز قىلىپ بېقىڭ ئاۋۋال دېدى. ماقۇل دەپ ئايندا يېزىپ قالدۇرۇپ قاپ كەتتىم ئۇنى. كەتسەم، ئۇنىڭدىن كېيىن ئۇنى باستى ئۇلار. ئەمما بۇ بىرىنچى يېزىلىشتا بىرىنچى يېزىلغان بىلەن بېسىلىشتا ئىككىنچى بېسىلغان بولدى. بىرىنچىسى ئىسلامدىكى ئائىلە تۈزۈمى بولدى. ئىسلامدىكى ئائىلە تۈزۈمى، مەن قازاقىستانغا بارغاندىن كېيىن، ئۇيغۇرلار بىلەن جىق ئارىلاشتۇق. ئۇلارنىڭكى مۇنداق بالىلارنىڭ ئائىلە تەربىيىسى، ئۇ بۇ جەمئىيەت مۇنداق قارىساق، ئەمدى خۇددى بىزنىڭ ۋەتەندىمۇ شۇنداقتا، ئەمدى ھازىر ۋەزىيەت ئۆزگەرگەنتۇ. ھېلىقى ئىبادەت دېگەننى ئاللاغا قىلىمىز، ئەمما بىزنىڭ بۇ ھېلىقى ھاياتىمىز، ھاياتىمىزدا دىننىڭ مۇناسىۋىتى يوقتەك ئەمدى. خۇددى ئائىلىمىزدە باشقىچە، مەسچىتتە مۇسۇلمان، ئۆيگە كەلسە كوممۇنىستتەك ئەمدى ھېلىقى مۇنداق ئائىلىگە مۇناسىۋەتلىك دىننىڭ تەلىماتى يوقتەك مۇنداق چۈشەنگەندە، مۇشۇنى مەن ئوچۇقلاش ئۈچۈن ئەمدى قازاقىستاندا ئاشۇنداق بىر بارغان ئائىلىلەرگە، مەسىلەن، بىلگەنلىرىمنى سۆزلەپ، نېمە قىلىش ئارقىلىق ئەمدى مەن مۇشۇنداق ئائىلىگە مۇناسىۋەتلىك ئىسلامنىڭ تەلىماتلىرىنى بىر توپلىسام بولىدىكەن دەپ، بىر توپلاپ باقتىم-دە، بىر دەپتەر توپلاپ باقتىم، توپلاپ بېقىپ، يەنە كۆپەيتتىم، قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئىسمىنى ئىسلامدىكى ئائىلە تۈزۈمى دەپ قىلدۇق. ئەمدى ئۇ كىتاب، ئەمدى بىزنىڭ تارىخىمىزدا شۇنداق ئىسىم بىلەن يېزىلغان بىرىنچى كىتاب، ئۇ نېمە نەشر قىلىنىشتىمۇ مېنىڭ ھاياتىمدا بىرىنچى قېتىم بېسىلغان كىتابىم شۇ بولدى ئەمدى. 97-يىلكەن ئۇ. ئۇنىڭدىن كېيىن ئادەمگە شۇنداق بىر ھاياجانلىق، ئەمدى ئۈمىد باغلىنىدىكەن، قىلالايدىكەنمەن دەيمىزكەن، قىلالايدىكەنمەن. ئەمگىكىنىڭ مېۋىسىنى كۆرگەندىن كېيىن. مېۋىسىنى كۆرگەندىن كېيىن شۇ قىزغىن ئادەم، بىر قىزغىنلىق بولىدىكەن. ئاشۇنىڭدىن باشلاپ، بۇ كىتاب يازىدىغان بولدۇق. ئۇ يەردىكى جامائەتچىلىك، بىزنىڭ بۇ بالىلىرىمىز ئاساسەن بىزلەرمۇ نامازنىڭ تەرتىپىنى بىلمەيمىز. ئەڭ بىرىنچى ئىش شۇ، نامازنىڭكى، ناماز ئوقۇش توغرىسىدا ئايدا رەسىملىك قىلىپ بىر كىتاب تەييار قىلىپ بەرسىڭىز دېگەندىكىن، مەن ئۇ چاغدا ئاشۇ ناماز ئوقۇش قائىدىلىرى دەپ بىر كىتابنى يازدىم. ئاشۇ گېزىتخانىدىكىلەر ئاشۇنى كىرىل ھەرپكە ئۇنى ئۆرۈدى. سۈرەتلىرىنى قويۇپ، ئايدا قىلىپ، سۈرەتلىك قىلىپ، 98-يىل ئۇنى چىقاردۇق. ئۇنى چىقىرىپ تۇرساق، شۇ يىلى، شۇ يىلنىڭ ئاخىرى، بۇ ئىسلام ئەقىدىلىرى دېگەن كىتابنى قەشقەردە بىر نۇسخا بېسىپتۇ، ئاشۇ تۈركىيەدە. يېزىشنى تۇنجى باشلىغان كىتاب ئىسلام ئەقىدىلىرى. قەشقەردە بېسىپتۇ ئۇ. ئاشۇ نېمىدە بىرسى ئەكەلدى ئۇنى، شۇ چاغدا ئەنە كومپيۇتېردا يازغانمۇ يا داكتىلودا يازغانمۇ، سەل مۇنداق بەك راۋۇرۇسمۇ ئەمەس، شۇنداق يېزىلىپ نېمە قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ كىتابنى مەن ئايانىڭكى تىلىغا، كىرىل ھەرپىغا گېزىتتىكىلەر ئۆزگەرتىپ بەردى. قىلغاندىن كېيىن ئۇنى 5000 نۇسخا باستۇق. مۇشۇ سەئۇدى ئەرەبىستاندىن بارغان بىر بايدىن بىرسى بولدى، بۇنى باستۇرايلى دېدى. ئاشۇ يەردە باشتا تۇرۇپ، 5000غا زاكاز بەردى. 15 كۈن قالماي چىقتى ئۇ كىتاب. ئاشۇنى قازاقىستان، ئۆزبېكىستان، قىرغىزىستان، ئاشۇ تۈركمەنىستان، ھەتتا ئاشۇ ئۇيغۇر بار يەرنىڭ ھەممىگە تارقىتىپ، بىردەم تۈگەپ كەتتى ئۇ. شۇ ئارىلىقتا دېمەك، ئۇ ئىسلام ئەقىدىسى، ئائىلە تۈزۈمى، ناماز ئۈچ كىتاب چىققان بولدى شۇ ئازغىنە ۋاقىت ئىچىدە. ھە. ئۇنىڭدىن كېيىن سەئۇدى ئەرەبىستاننىڭكى ماۋۇ دىن ۋە مەدەنىيەت مەركىزى دەپ كونسۇلدا ئاشۇنداق بىر مەركەز بارتى. ئۇ مەركەزدىكى ئادەملەر روزا توغرىسىدا بىر كىتاب تەييار قىلساڭ، باسساق دەپتۇ. ئۇ رامىزانغا ئۈلگۈرتۈپ، رامىزان ۋە ئۇنىڭ ئەھكاملىرى، روزا ۋە ئۇنىڭ ئەھكاملىرى دەپ ئىككى تىلدا، سلاۋيانچە ۋە ئۆزىمىزنىڭ يېزىقىدا ئىككى نېمىدە ئانداق قىلدۇق. ئۇنى سەئۇدى ئەرەبىستان كونسۇلىدىن باسىپ تارقاتتۇق ئۇ چاغدا. شۇنداق قىلدۇق. ئاشۇنداق قىلىپ، كېيىن سەئۇدى ئەرەبىستانغا كەلدۇق. سەئۇدى ئەرەبىستانغا كەلگەندىن كېيىن، بۇ يەردە تېخىمۇ ماڭا پۇرسەت ياخشىراق بولدى ئەمدى يېزىشقا. چۈنكى مەن ھۆكۈمەت شتاتىغا كىردىم، كېلىپلا. چۈشكىچە ھۆكۈمەتتە ئىشلەيمىز، چۈشتىن كېيىن باكا بولغاندىن كېيىن، چۈشتىن كېيىندىن باشلاپ ئولتۇرۇپ، ئاشۇ ئاخشامغىچە بىر چاغقىچە. ئەمدى قازاقىستاندىكى ۋاقتىمدا بىر كۈن كەچكىچە ئىشلەيتتۇق، ئۇ چاغدا ئاشۇ سائەت 2-3كىچە بىزنىڭ ئۆينىڭ چىرىغى ئۆچمەيتتى. سائەت 2-3كىچە ئىشلەيتتۇق ئۇ چاغدا. ئوقۇش پۈتتۈرۈپ ۋەتەنگە چىقىپ، بۇ ئورتا ئاسىيادىكى خەلقنىڭكى بۇ كىتابقا بولغان ئېھتىياجىنى بىر قېتىم سىلەر ھېس قىلغان بولدىلا. ھېس قىلدۇق، ھە. ئۇنىڭدىن كېيىن سىلەرنىڭ يېزىلغان نەرسىلەر چىققاندىن كېيىن سىلەرگە تېخىمۇ بىر چوڭ بىر كۈچ بىلەن كەلگەن بولدى سەئۇدى ئەرەبىستانغا. چوقۇم بىر يېزىقچىلىقنى داۋاملاشتۇرسام بولىدىكەن، خەلقنىڭ ئېھتىياجى بۇ بوشلۇق باركەن دېگەندىكىدەك. ئەمەلىيەتتە ئوقۇش پۈتتۈرۈپ، تېخى دىنىي جەھەتتە بىر ماتېرىيال يازىدىغان خەلقىمىزنىڭ ئىچىدىن تۇنجى چىققان زىيالىيسىلا بولغان بولدىلا. ئەمدى ئۇ چاغدا مەن مۇنداق ئەمدى، بۇ دەسلەپتە ئاشۇ ۋەتەندە قېلىپ قالسام دەپ ناھايىتى بەك تىرىشىپ باقتىم، قارىسام ئۇ ۋە ئۇ ئەمەلگە ئاشمىدى. ئەمەلگە ئاشمىغاندا قانداق قىلىش كېرەك؟ مەن ئوقۇدۇم ئەمدى ۋە شۇ ۋەتەندە بىر ئىش قىلىمەن دەپ ئوقۇدۇم. قىلالمىغاندا قانداق قىلىمىز؟ قەلەم بولسۇن، بىر قانداق قىلايلى دەپ، ئەمدى بىر تەرەپتىن ئۇكىلىرىمنى يېتىشتۈرۈش ئۈچۈن، بىر تەرەپتىن ئەمدى ئۇ كىشىلەرنىڭكى تەشەببۇس قىلىشى بىلەن ئەمدى قەلەم ئارقىلىق خىزمەت قىلايلى دېدۇق. شۇنداق دەپ، تەۋەككەل دەپ ئەمدى يولغا چىقتۇق. ئەمەلىيەتتە ئەمدى بۇنىڭدا ئاللا تائالا شۇنداق ياخشى پۇرسەت، بۇنىڭغا بىر مۇھىتنى يارىتىپ بەردى. ئاشۇنداق بىر مۇھىت بولمىسىمۇ بولمايدىكەن ئەمدى بۇ ئىشقا. ئانداق قىلىپ، بىر قانچە كىتاب ئاينداق چىققان بولدى. بۇ كىتابنىڭ ھەممىسى كىتابنىڭكى ئاشۇ بىردىن بىر سەۋەبى بار-دە. بىر ئىشقا دۇچ كەلگەن. مەسىلەن، ھالال ھارام دېگەن مەسىلىسىنى مەن 2009-يىلى قازاقىستانغا بارغاندا بىر تىجارەتچى كىشى، مۇشۇ ھالال ھارام مەسىلىسى توغرىسىدا بىر كىتاب يازغان بولسىڭىز، مەن مۇشۇنى بېسىپ تارقاتقان بولسام دېدى-دە. ناھايىتى ياخشى گەپ دەپ قايتىپ كېلىپ، 2-3 ئاي ۋاقىت كەتتى. شۇ ھالال ھارام دېگەن بىر كىتابنى مۇيەردە تېخى ئۇنىڭ ئەرەب بىزنىڭكى يېزىقىمىزگە چىقماي تۇرۇپ، قازاقىستاندا كىرىلىتسا چىقىپ بولدى ئۇنىڭكى. ئاشۇنىڭغا ئوخشاش ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئەخلاق مەسىلىسىدە، مەسىلەن، ئەمدى بىزنىڭكى مۇسۇلمانلاردا مۇنداق بىر نېمە بار. ياكى ناھايىتى بەك دىندار بىر ئادەملەر، جىق دىندار دەپ مۇنداق كۆرگەن ئادەملەردە ئەخلاقى ناچار. بەزى بىر ئادەملەر بار، دىن بىلەن مۇناسىۋىتى يوق، دىن بىلەن مۇناسىۋىتى يوق، ئەمما كىشىلەرگە شۇنداق ئىللىق، كىشىلەرگە ياردەم قىلىدىغان، مۇتەكەببىر ئەمەس، مۇنداقتا بۇ ئىككىسى ئىككى نېمە بولاپ قالىدۇ. ئەمدى بۇنى ئۆلىمالار دەيدۇ، ھەر ئىككىلىسى ئىسلامدىن ئەمەس ئۇ. چۈنكى بۇ دىندار دېگەن ئەخلاقلىق بولۇش كېرەك. ئىككىسى بىر يەرگە كېلىش كېرەك. ئەمدى بىزنىڭكى ۋەتەندە بۇ ئىككىسى ئىككى دۇنيادەك بولاپ قالىدۇ. شۇڭا بۇ بىرسى كۆڭلۈم ياخشى دەپ ئولتۇرغان. ھە. بىرسى ئىبادىتىم ياخشى دەپ، ئۇنىڭكى ئەخلاق مۇئامىلىلىرى نۆل. ھە. قېرىنداشلارغا، قوشنىلارغا، ئەتراپتىكىلەرگە بولغان نەرسە. بۇ ھەر ئىككىلىسى زىيانلىق ئىچىدە. رەسۇلۇللانىڭ بۇلاپ ھېلىقى ھەدىسى. شۇنىڭ بىلەن سىلەر ئەخلاق كىتابىنى قىلالماي قالدىم دېسە. ئەخلاق كىتابىنى شۇنىڭ قىلالماي قالدىم. بۇلاپ ماڭا تۈرتكە بولغىنى رەسۇلۇللانىڭ ھەدىسى بارغۇ، نېمە، بىر ئايالنىڭكى بىر مۈشۈكنى ئۆلتۈرۈپ قويغانلىقى سەۋەبى بىلەن دوزاخ ئۇلاپ كەتكىنى، دوزاخ ئۇلاپ كەتكىنى، يەنە بىر دانە پاھىشە ئايالنىڭكى بىر ئىتنى سۇغۇرۇپ قويغانلىقى بىلەن جەننەت بولغانلىقى، يەنە بىر ساھابىلەر سورايدۇ، بىر ئايال بار، جىق روزا تۇتىدۇ، نەپلى روزىنى جىق تۇتىدۇ، سەدىقىنى جىق بېرىدۇ، نامازنى جىق ئوقۇيدۇ ئەمدى. ئەمما قوشنىغا ئەزىيەت بېرىدۇ دېسە، ئۇ دوزاختا. يەنە بىرسىنى، ئىبادەتلەرنىمۇ ئەمدى قىلىدۇ مۇنداق. بىراق سەدىقىنىمۇ جىق بەرمەيدۇ، نەپلىنىمۇ جىق قىلمايدۇ، ئەمما قوشنىغا ئەزىيەت بەرمەيدىگىنى ئۇ جەننەت دېگەن. ئەمدى بىز مۇشۇنداق بولغان رەسۇلۇللانى، «وما أرسلناك إلا رحمة للعالمين» دېدى ئاللا تائالا. سېنى بىز پۈتۈن ئالەملەرگە رەھمەت قىلىپ، شەپقەت قىلىپ ئەۋەتتۇق دېدى. ئالەملەر دېگىنىمىز پۈتۈن ئالەملەر، ھايۋاناتلار ئالىمى، ئۆسۈملۈكلەر ئالىمى، ئىنسانلار ئالىمى، پۈتۈن ئالەملەر. مۇسۇلمانلارنىڭ شەپقىتىدىن ئاشۇ ھايۋاناتلارمۇ ياخشى كۈن كۆردى يا، مۇسۇلمان رەھىمدىل بولغاندىكىن ۋەھشىيلىك قىلمايدۇ ئۇلارغا. شۇنىڭغا ئوخشاش ئەمدى شەپقەت. ئۇنىڭدىن كېيىن رەسۇلۇللا، «إنما بعثت لأتمم مكارم الأخلاق» دەيدۇ. مەن گۈزەل ئەخلاقنى تولۇقلاش ئۈچۈن ئەۋەتىلدىم دېگەندىكىن، بۇ ئەمدى دىننىڭ، رەسۇلۇللانىڭ ئەۋەتىلىشىنىڭ ئاساسىي مەقسىتى ئەخلاقنى تولۇقلاشتەك شۇنچىلىك مۇھىم كۆرسىتىلگەندە، ئەمدى ئانداق بولغاندىكىن ئۇنىڭ ئەكسىچە بىزنىڭ خەلقىمىزدە ھېلىقى بۇ ئەخلاق بىلەن دىننىڭ ھېچ مۇناسىۋىتى يوقتەك. بۇ توغرىدا ئەمدى ھېلىقى دۇرۇس، ئەمدى نۇرغۇن ياخشى كىشىلەر بار، ئەخلاقلىق، دىندار كىشىلەر بار. شۇ مۇنداق، شۇنداق ياشايدىغان كىشىلەر بار. بىراق بىزدە مۇنداق ئوتتۇرىغا قويۇلۇپ، ماۋۇ مۇنداق، ما ئەخلاق بىلەن ما دىندارلىق، ما ئىمان ئىككىسى قېرىنداش دەيدىغان، مۇنداق دەيدىغان بىر گەپ ئوتتۇرىغا چىقمايدۇ-دە. شۇڭا ئاشۇنداق بىر نەرسە يېزىش كېرەك. زاتەن چۈشەنچىسى ئاجىز. چۈشەنچىسى ئاجىز، ئەمما شۇنى ياشايدۇ جىق ئادەم. نى ئاشۇنداق ئۆزى تەقۋا، تەھەججۇد ئوقۇيدىغان، روزا تۇتىدىغان ئادەملەر بار ئىدى. ياخشى ئىشلارغا ئالدىرايدىغان. ئەمما ئاشۇ ئائىلىلىرىغا، بالىلىرىغا، خوتۇنلىرىغا ناھايىتى قوپال مۇئامىلە قىلىدىغان، ئۇلارغا چىرايىنى ئېچىپ ئولتۇرمايدىغان، مۇشۇنداق مەن ھەيران قالاتتىم. يەنى خەلقىمىزدە بۇ بوشلۇق زاتەن بار ئەمدى. بۇ سەل قارايدىغان، ئىبادەتنى ياخشى قىلدىمغۇ دەپ، كىشىلەرگە بولغان مۇئامىلىدە ناچارلىق ئىشلار ياكى ياخشى مۇئامىلە قىلىپ تۇرۇپ ئىبادەتكە سەل قارايدىغان ئىشلار، بۇ بوشلۇق قەتئىي تۈزەتمىسە بولمايدىغان دەرىجىدە ئىدى. ئەمدى ئۇ كاشكى ئاشۇ بىز رەسۇلۇللانى، بىز رەسۇلۇللاغا ئەگىشىمىز، ساھابىلەرگە ئەگىشىمىز دېسەك، ئەمدى شۇ ئەخلاق بىلەن ئىماننى، ئىمان قانچىلىك مۇھىم بولسا، ئەخلاقمۇ شۇنچىلىك مۇھىم دەپ ئاينىدا تۇتۇپ تۇرساق، ئاينا بولىدىغان گەپكەن-دە ئەمدى ئۇ. ئۇنى ئاشۇنداق قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن بالىلىرىمىزنى قانداق تەربىيەلەيمىز دېگەندە، ئەمدى بالىلىرىمىز بۇرۇن كىچىكتى. شۇ كىچىك بالا دېگەننى ئۇ چاغدا ئاسانكەن ئەمدى. چۈشكۈن چوڭىغاندىن كېيىن بالىلار بىلەن بەزىدە مۇرەسسە قىلىشقا توغرا كېلىپ قالىدىكەن. شۇنىڭ بىلەن ئەمدى بۇنىڭغا بىر يول تېپىش كېرەك. شۇنىڭ بىلەن ئۆزۈم نۇرغۇن، ئۆزۈم پايدىلىنىش مەقسىتى بىلەن نۇرغۇن جىق كىتابنى ئوقۇدۇم مۇشۇ ئائىلە، بالىلارنى تەربىيەلەش توغرىسىدا. تەربىيەلەش توغرىسىدا ئوقۇپ، ئانا بۇنى ئەمدى بىر ئۆزىمىز، ھېچ بولمىسا ئۆزىمىز پايدىلىنىمىز، باشقىلارمۇ پايدىلىنار دەپ، ئاشۇنىڭدىن ئىخچام قىلىپ، بالىلىرىمىزنى قانداق تەربىيەلەيمىز دېگەن بىر كىتابنى ئوقۇدۇق. ئۇمۇ ئىككى قېتىم بېسىلىپ، ئاساسەن تۈگىدى، ئاشۇنداق نېمە قىلدى. ئۇنىڭدا ئەمدى كىچىكىدىن تارتىپ بالىلارنى قانداق تەربىيەلەش كېرەكلىكى، ئاتا-ئانىنىڭكى، مەسئۇلىيىتى، ئىنساننى ئىنسان قىلىدىغان شۇ ئائىلە ئىكەنلىكى ئەمدى، مەكتەپ ئەمەس، ئائىلە ئىكەنلىكى، جەمئىيەتنىڭكى ئۇل تېمى ئائىلە دېگەندىكى، ئەمدى ئائىلىنىڭكى ئەھمىيىتى توغرىسىدا ئاشۇنداق. شۇنىڭغا قاراپ، ئەمدى مۇشۇنداق ۋەزىيەتكە قاراپ ئاشۇنداق بولۇۋاتىدۇ. بولمىسا مېنىڭكى بىر ئىككى دانە شېئىر توممۇ بارتى، بىرسىنى قازاقىستاندا يازغان، بىرسىنى مىسىردا يازغان. ئەمدى ھازىر بۇ، ئۇنىڭغا ئۇ شېئىرلارغا بېكىمنىڭ بىر ھاجىتى يوق. شۇڭا ئۇنى ئەمدى كېيىن نەشر قىلساق قىلارمىز كېيىنكى ۋاقىتتا. شۇڭا ھازىر خەلققە كېرەكلىك بولغان نەرسىنى قىلايلى دەپ، ئاشۇنداق، مۇھىم، ئاشۇنداق. سىزنىڭ كېيىن بىر ماقالىلەر توپلىرىمۇ نەشردىن چىقتىغۇ دەيمەن. ھە، ئىككىسى چىقتى. بىرسى قازاقىستاندا، ئاۋۇ گېزىتقا يازغانلىرى، بىرسى ماقالىلەر توپلىمى. سىزنىڭ ئاللا رازى بولسۇن، بۇ ئەمگەكلىرى ھەقىقەتەن ياخشى بولاۋاتىدۇ. بولۇپمۇ مۇشۇ كېيىنكى ۋاقىتتا يېزىلغان كىتاب، مۇشۇ 2000 سوئالغا جاۋاب دېگەن كىتاب ئۈستىدە بىر توختالغان بولساق، بۇ ھەممە ئۇيغۇرلار، مۇسۇلمانلارنىڭكى چوڭ بىر ئالقىشىغا ئېرىشكەن كىتاب بولغان بولدى. چۈنكى مەن مۇشۇ مەككە مۇكەررەمىدە بۇ كىتابنىڭكى سېتىلىش نېمىسى، خەلقنىڭ ھەممە ئادەم مۇشۇ كىتابنى ئىزدەيدىغان بولاپ كەتتى. ئەسلىدە بۇ كىتابنىڭ قانداق بولۇپ باشلىدىلا، قانچىلىك ۋاقىت سەرپ قىلدىلا، بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسا. ئۇ كىتابمۇ ئاشۇنداق ئېھتىياج يۈزىسىدىن. قەدەر دېسىلە، ئۇ مەن بۇنداق دىنىي كىتابلارغا قېرىنداشلار، مەندىن باشقا نۇرغۇن قېرىنداشلار ناھايىتى قىممەتلىك، ياخشى كىتابلارنى تەرجىمە قىلىپ ئوتتۇرىغا چىقاردى، مەسىلەن، يەنى ئۇيغۇر تەرجىمە مەركىزى دەيمىز، نۇرغۇن كىتابلار چىقتى، شۇنداقمۇ؟ شۇنىڭدا ئەمدى كىتابنى مۇنداق قاراپ، نېمە قىلساق، ئەمدى بىزدە ئەمدى ئۇ بىرىنچى قول كىتابلار ئەمدى ئۇ. ئۇنىڭدىن نەچچىسى بولۇشى كېرەك ئەمدى. شۇنىڭدىن كېيىن بۇ بىزدە ھەر قانداق بىر مىللەتنىڭ يۇقىرى سەۋىيەلىك، ئوتتۇرا سەۋىيەلىك، تۆۋەن سەۋىيەلىك بالىلارنىڭ يېشىغا قاراپ، سىنىپىغا قاراپ مۇنداق بولىدۇ، ھەچە. ئەمدى بىزدە تېخى ئۇ دەرىجىگە يېتىپ بولالمىدۇق. ئانداق بولغاندىن كېيىن مەن ئەمدى بۇلارمۇ چوڭلارغا جىق كىتابنى نۇرغۇن قېرىنداشلىرىمۇ تەرجىمە قىپتۇ، بىزمۇ يازدۇق، جىق بولدى. ئەمدى بالىلار ئۈچۈن بىر نەرسە يازاي دېگەن مەقسەت بىلەن بالىلارغا ئەڭ ئوڭايلىق سوئال-جاۋابلىق ئەمدى. مەسىلەن، سەن نەدىن كەلدىڭ؟ سېنى كىم ياراتتى؟ ئاللا ياراتتى. دېگەن ئاددىي سوئاللاردىن باشلاپ، ئانداق باشلاپ 500 بەتتىن ئاشمىسۇن، كىچىك بىر كىتابچىك، يەنى كىچىك بىر كىتاب بولسۇن دېگەن مەقسەت بىلەن باشلىدىم-دە. باشلاپ قارىسام، ئۇ 600 بەتتىن ئېشىپ كېتىپتۇ. 600 بەتتىن ئېشىپ كەتكەندىن كېيىن بۇنىڭدىن ئېلىۋاتاي دېسەم، ھەممىسى مۇھىم گەپلەر، ئاران توپلىغان گەپلەر. شۇڭا ئەمدى بۇ 1000 بەت بولسۇن دەپ باشلىسام، 1000 بەتتىن ئېشىپ كېتىپتۇ، 1100 بولدى. ئەمدى 1500 بولسۇن، 1500 بولسۇن دېسەم، 1500دىن ئازراق ئېشىپ كېتىپتىكەن. شۇڭا ئەمدى تايلىق ئەمدى تاياق بولغان نەرسىنى تاشلاۋاتقۇم كەلمەي، 1600 توختىتاي، كېيىن كۆرەرمىز قېنى دەپ 1600 چىقاردى. چىقارغاندىن كېيىن 1600 سوئالغا جاۋاب. 1600 سوئالغا جاۋاب بولدى. شۇنىڭ بىلەن بۇ ۋەتەندىن كەلگەن دوستلىرىم، جىق كىشىلەر مۇشۇ يەردىكى قېرىنداشلار سوراپ كەلدى، بۇ 1600نىڭ سىرى نېمە؟ يا 1000 ئەمەس، يا 2000 ئەمەس دېگەن، بۇنىڭ ھېچقانداق سىرى يوق. پەقەت شۇ ھۇرۇنلۇق. مەن ئۇنى يا 1000 يا 2000 قىلىشىم كېرەكتى، بولدى، مەن تولۇقلاي ئۇنى دېدىم. قېرىنداشلارمۇ تولۇقلاشنى تەۋسىيە قىلدى، شۇنىڭ 2000 بولدى. ئۇنى ئەسلى ئاشۇ بالىلارغا نېمە قىلغان. ئەمدى 2000 قىلىپ تولۇقلىغاندىن كېيىن، ئاندىن مەلۇماتنى جىقراق بېرىپ، ئەمدى ئايندا نېمە قىلدۇق. ئەمدى ھازىر پىلاندا باشقا بىر ئىشلار بارتى، بولمىسا ئەمدى ئۇنىڭدىنمۇ جىق 5000 سوئال قىلىش بىر پىلانى بار. ئاللا مۇۋەپپەق قىلسۇن، ئىنشائاللا، شۇنداق. ئەمدى كۆپلىگەن قېرىنداشلار، ھەتتا سىلىنى بىلىدىغانلار، سىلىنى كۆرمىگەن بولسىمۇ، كىتابتىن ئوقۇغانلار جىق سوئاللارنى سورايدۇ بەزى بىزدىن. ئاشۇ ئۇستاز مۇھەممەد يۈسۈپنىڭ بىلەن كۆرۈشكىلى بولارمۇ؟ ئەمدى ھازىر 2000 سوئاللىق كىتابلا چىقتى، شۇنىڭ بىلەن بولدى قىلغانمىدۇ، ھازىر نېمە ئىش قىلىۋاتقاندۇ دەپ. قېنى، سىلىنىڭكى ھازىرقى قىلىۋاتقان ئىشلىرى توغرۇلۇق بىراز. ھازىر قىلىۋاتقان ئىش ئەمدى، مەن مۇشۇ 2001-يىلى 4-ئاينىڭ 17-كۈنى مۇشۇ رادىيوغا كىرگەن، سەئۇدى ئەرەبىستان رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىگە. شۇ كىرگەن كۈنۈمدىن باشلاپ، قۇرئان كەرىمنىڭكى تەپسىرىنىڭ تەرجىمىسىنى مىسىرلىق ھېلىقى دوكتور مەھمۇد ھىجازىنىڭ ئەت-تەپسىرۇل ۋادىھ دەپ 50-يىلى يېزىلغان ھازىرقى زامان تەپسىرى ئەمدى. ھېلىقى بۇرۇنقىدەك ھېلىقى گىرامماتىكىلىرىدىن، ھېلىقى پاساھەتلىرىدىن، ئۇنىڭدىن بۇنىڭ گەپ بولماي، نەق ئاللا تائالا نېمە دېمەكچى، ئاشۇنى ئۇنى دەپ بېرىدىغان، بىزگە بەك ئەزىپ قالغان، ئۇنى نۇرغۇن قېرىنداشلار ماڭا تەۋسىيە قىلغان. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئەبۇ بەكرى جابىر جازائىرىنىڭكى ئەت-تەپسىرۇل مۇيەسسەر، ئەيسەر تەپاسىر، ئەيسەر تەپاسىر دېگەن ئاشۇ ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، ئاشۇ رادىيوغا كىرگەن كۈنۈمدىن تارتىپ، 15 مىنۇتلۇق قۇرئان تىلاۋىتى ۋە ئۇنىڭ تەپسىرى دەيدىغان بىر پروگراممىمىز بار. ئاشۇنىڭغا تەييارلىغان. ھازىرغىچە شۇنى بېرىۋاتىمىز. ئەمدى شۇ 2001-يىلدىن باشلاپ تەرجىمە قىلىشقا باشلىغان. مۇشۇ 2014-يىلى 25-ئاۋغۇست كۈنى تەرجىمە تۈگىدى. تەرجىمە تۈگىگەن بىلەن ئەمدى قارىسام، ئىش ئەمدى باشلىنىپتۇ دېدىم. ئۇ 10 يىل بۇرۇنقى تەرجىمىلىرىم ھازىر ئەمدى تەكشۈرەي دەپ مۇنداق بېكىتەي دەپ بولسا، جىق، يەنى ئوڭشاش كېرەككەن، جۈملىلەرنى ئوڭشاش كېرەككەن، ئاينداق قىلىپ ئىشلەۋاتىمەن. ئەمدى خۇدايىم بۇيرۇسا 1-2 يىل ئالامدىكى دەيمەن بۇنى. سىزنىڭچە نەچچە بەتلىك بولۇپ چىقار؟ 6000 بەت بولغاندەك قىلدى شۇ. 6000 بەت بولىدىكەن، ئالتە توم. ئالتە توم بولىدىكەن ئەمدى. ئۇ تۈگىسە ئەمدى، ئۇنىڭدىن كېيىن ئاندىن باشقا بىر ئىشلارنى، نېمىنى، مەسىلەن، ما سەئۇدى ئەرەبىستان كاتتا ئۆلىمالار ھەيئىتى تەرىپىدىن بىر تەپسىر چىقارغان بولىدۇ، تەپسىرۇل مۇيەسسەر دەپ. بۇنى مەخسۇس چەت ئەل تىللارغا تەرجىمە قىلسۇن دەپ، شۇنىڭغا مەخسۇس چىقارغان تەرجىمە. تەپسىر جالالەينچىلەك بار، بىزنىڭ ۋەتەندىكى شۇنچىلەك بار. ئەمما شۇنداق بەك مۇكەممەل، بەك ياخشى ئەمدى، ماڭا بەك ئەرزىيدۇ. ئۇنى تەرجىمە قىلىش نىيىتىم بار ئۇنىڭ. ئۇنىڭدىن كېيىن تەپسىر سەئدى. تەپسىر سەئدىنى ئۈچىنچىسىگە تىزىپ قويدۇم. ئۇمۇ بىر توملۇق ئەمدى. ئۇمۇ شۇنداق ھېلىقى، ئۇنىڭكى گىرامماتىكىسىدىن باشقا، ئۇنىڭدىن، بۇنىڭدىن گەپ قىلىپ ئولتۇرماي، نەق نېمە دېمەكچى دېگەن. بىز ھازىر خەلقىمىزگە شۇ كېرەك. ئاللا تائالا نېمە دېمەكچى، بىزدىن نېمىنى تەلەپ قىلىدۇ؟ بۇ ئايەتنىڭ مەقسىتى نېمە، نېمە دېمەكچى؟ ئاشۇنى نەق خەققە، ۋاقتىمۇ يوق خەقنى ھېلىقى جىق ئۇزۇن مۇنداق ئولتۇرۇشقا. ئاشۇنداق بىر پىلان بار ئەمدى. خۇدايىم بۇيرۇسا. ئاللا مۇۋەپپەق قىلسۇن. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، دىن ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈل قويۇپ كۆرۈپ بەرگىنىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى بۆلۈملەردە ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير، خوش، سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.